السلام علیکم میرے دوست، تساں جیویں خبر سݨدے پئے وے جو چشمہ رائٹ بینک کنال ترٹ ڳئی ہے۔ تاں کافی ٹائم تھی ڳئے جو ایویں گھنٹیاں آوݨ لڳ ڳئن تے میں وضو کریندا پیا ہم، ساتھیاں دی اتنیاں گھنٹیاں ٻہوں زیادہ ہن جو یار معلوم کر واقعی ڈیمیج تھئی ہے، ترٹ ڳئی ہے۔ تاں بالکل اوں جا تے جیڑھی جا تے ہݨ پینل پاتے نے تے اوں جا تے ایکسکیویٹر کم کریندی کھڑی ہے تے ایکسکیویٹر ہی نال ڈٹھی ڳئی ہے۔ تاں اوں جا تے مکمل زیادہ شگاف پئے ڳئے۔ تاں بالکل سچ ہے، خبر نسے ݙیوݨا چاہندے جو لوک کافی الویندن جو یار بد خبریاں ݙیندن۔ تاں اساں آکھیا جے تک مکمل معلوم نہ تھی ونڄے، اے تک خبر نہ تے مکمل علاقے آلیاں کول اتھاؤں ولا فون کر کے انہاں باقاعدہ میکوں ݙسے، انہاں کہ ترٹ ڳئی ہے نہر۔ نہر کیوں ترٹدی ہے؟ اللہ پاک ساݙے اتے غفور الرحیم جیڑھا مالک ہے، ناراض ہے۔ تاں ایکوں جے تک اساں اے ݙو تحصیلاں آلے نہ منیسوں، ساݙی نہر کݙاہیں نہیں کھڑدی۔ تاں بار بار اساں ایہے اپیل کیتی ہے جو اللہ پاک دی ٻہوں وݙی ساݙے اتے ناراضگی ہے۔ اتنی ناراضگی ہے جو 14 مہینے تک، 18 مہینے تھی ڳئن، ساݙی نہر نہیں کھڑدی پئی۔ تے کیوں نہیں کھڑدی پئی؟ اے ہے جو اساں آپت اچ مخلص نئیں۔ جݙݨ اساں مخلص تھیسوں، سچے تھیسوں، ہک ٻئے دے ہمدرد تھیسوں، انشاءاللہ نہر کݙاہیں کنہیں نہ ویسی۔ تاں ایہا تہاکوں اپیل ہے، مہربانی کرو تاں اللہ کوں مناؤ، تاں رو رو کے مناؤ۔ تاں بس باقی میں کوئی ڳالھ ہی نہ آکھݨا چاہندا۔